السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، تو خیر تے خیریت نال ہوسو۔ میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے سلمان کلاچی ولاگ 8۔ اڄ اساں وہوئے آلی سائیڈ دو میں کیتا کہ ویوریں کوں ݙکھاواں تاکہ ساݙی وی اساں کیویں لے۔ فائنلی جناب اساں آ ڳئے ہیں گھر۔ میں ہݨ گھر آ کے میں کہ چلو تاکہ ولاگ شوٹ کراں چا۔ تاں جنہیں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ زبردست ویڈیو تھیوݨ۔ تے ٻہوں عرصہ گزر ڳئے، میں ولاگ لیکن پیندا کھڑا ہمی، مال دا پیندا کھڑا ہمی، یعنی کہ بھیݙیں، ٻکریں، ڳئیں دا، بس اتھوں بعد کہ میرا ولاگ آندا کائنا پیا ہے۔ تاں انشاءاللہ تساں اپݨے کمنٹ وچ رائے لکھیسو تاکہ میں اڳتے آوݨ والے ولاگ اپݨی فیس the بݨاواں یا مال دا بݨاواں۔ تاں او ہݨ تہاݙی رائے ہوسی۔ تاں انشاءاللہ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا نا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ اڄ دی ٻہوں ہی زبردست ویڈیو تھیوݨ والی ہے، کیونکہ میں اڄ تہاݙے نال کجھ حال حویلہ کرݨن، اوندی وجہ، اوندی ریزن، او ساری ایں ویڈیو دے وچ ہے بھائی۔ ساݙے ماحول اور ساݙے علاقے دے تساں ویو چیک کریسو، ماشاءاللہ خوبصورت ویو ہوئے پیا، چیک کریسو ماشاءاللہ، جیݙو کیݙو سرسبز اور ساول نظر آندی پئی ہے۔ تاں ہݨ ساݙے کول ݙینہہ غروب تھیندا پئے تے انشاءاللہ تاں میں او ڳالھ آکھݨا چاہندا ہاں جیڑھی میں تہاکوں ݙسیندا پیا ہاں، اے ہئی پیا، اوندی وجہ کیا ہے، ریزن کیا ہے؟ ہک تاں میرے کولوں موبائل ایسا رزلٹ آلا کائنی جیندے اتے میں ولاگ بݨایا ونڄے، تے دعا کرو اللہ تعالیٰ کوئی ایسا ترقیاں ݙیوے جیندے اتے اساں چنڳا جیہاں ولاگ وی بݨا سڳوں، اپلوڈ وی کر سڳوں، کیونکہ جتنا ہو سڳسی اور اوندا کیمرہ صاف ہوسی، سارا کجھ ہوسی۔ باقی انشاءاللہ اتھاں ماحول میں سارا تہاکوں چیک کرویساں۔ اڳوں ہک جوان ٻیٹھن سولر دے اتے، او وی ایہو کرینے۔ تے دل میرا ایویں آہدے، کہیں کہیں ویلے آہدے یوٹیوب کوں چھوڑ ݙیوں، تاں کوئی ٻئے کاروبار کوں پکڑ گھنوں۔ باقی انشاءاللہ دعا دی مدد ہووے تساں دوستاں دی، جلدی ہی جلدی اساں کوئی نہ کوئی کم دے وچ آوݨ والے ہیں پئے۔ تاں انشاءاللہ باقی اڄ the routine تاں انشاءاللہ سارے جیویں چنڳی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ جیویں او ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے تاکہ کمنٹ وچ اپݨی رائے لازمی لکھیسو کہ میں خود ولاگنگ کر کے اور ہر ہر چیز the proof کر کے ݙکھاواں بھئی اے چیز ہے پئی، یا صرف مال دی ویڈیو بݨیندا رہ ونڄاں۔ باقی لو you تھی ڳیا، میں اڳتے سولر چیک کروینا، باقی اتھوں بعد کیمرہ کریندا ہی بند پیاں۔ ماشاءاللہ۔